سو نه ساريڪا هٿڙا، ڪوهه نه ڪتين رڏ، ويهي ڪنڊ ڪاپو ڪر، گهتون گوهيون ڇڏ، ته سرافاڻي سڏ، مرڪيو هوند مٽائين. سنڌي سماج هٿن کي چوي سونو ڇاڪاڻ ته هٿن سان پورهيو ٿيندو آ، هٿن سان ڪمائبو آ ۽ پوء اهو ميڙي پنهنجي ٻچن کي به کارائبو آ ۽ پاڻ ماڻهو به کائيندو آ. لطيف سائين اهو مثال کڻي اسان کي سمجهائي ته تنهنجا هٿ سون جان، سون ساريڪا، ساريڪو يعني جهڙو، هڪ ساريڪو اڳي چئبو هو يعني هڪ جهڙو، هاڻ اهو لفظ گهٽ ٿو ڪم اچي، سون ساريڪا هٿڙا، تنهنجا هٿ سون جهڙا آهن، ڪوهه نه ڪتين رڏ، اي رڏائي ڪندڙ، رڏ يعني اهو جيڪو لنوائي وڃي، نٽائي وڃي، لهرائي وڃي، ان کي اسين چئون رڏ، رڏائي ڪندڙ. ۽ ٻيو لفظ آهي ڏڏ، جيڪو اڻ ڄاڻ، ٺپ نه ڄاڻي، ڪو هنر ڪا وڄا نه اچيس. لطيف سائين هتي چوي ته رڏائي ڪندڙ، نٽائيندڙ معنيٰ ان منجهان ثابت آ ته توکي اچي ٿو پر تون رڳو لهرائين ٿو، تنهنجي ڪري لهراء نه، اي رڏي ڪندڙ، تنهنجا هٿ سون جا آهن، ويهي ڪنڊ ڪاپو ڪر، گهتون گوهيون ڇڏ. ڪاپو ڪتڻ جو ٽرم آهي، ڪاپائتيء جو ٽرم آهي، جنهن منجهه سٽ کي ڪتي ان منجهان ڌاڳو ٺاهيو ويندو آهي، يعني ڪپهه کي صاف ڪري ان منجهان ڪن ڪچرو ڪڍي ان کي هڪڙو پروسيس آهي ڪاپائتين جو، ان منجهان گذاري ۽ پوء پوڻيون ٺاهي ۽ ارٽ تي چاڙهي ان منجهان ڌاڳو ٺاهڻ ان کي چئبو آهي ڪتڻ جو ڪم يا ڪاپي جو پورهيو. ڪاپي جو ٽرم رڳو ڪتڻ سان ڪونهي ڪو پر ڪاپو نير جي فصل ۾ لابارو وجهڻ کي به ڪاپو چئجي. موهن جي دڙي کان وٺي اسان وٽ سنڌ ۾ نير ڪاهبو هو ۽ نير سنڌ جو ميجر ڪراپ رهيو آهي. ڪاپو ٻيڙائتن جو ٽرم به آهي ۽ ٻيڙائتا ان کي ڪتب آڻين جڏهن ٻيڙي تانگهي پاڻيء ۾ ڦاسي پوي ان کي ڪڍڻ جي لاء جيڪي ڪشالا ڪڍجن ان کي چون ٻيڙيء جو ڪاپو ڪرڻ. جيئن اسان جون مائرون ڀينرون ماسيون پڦيون پنهنجي ٻارن کي ڄاڙيء تي هٿ رکي سمجهائين ته بابا تون پورهيي تي وڃ، وڃي ڪي ڪمائيندي، پنهنجي ڀائرن سان ٻيلي ٿي، پنهنجي پيء سان ٻانهن ٻيلي ٿي وڃي ڪماء. ان ساڳئي طريقي کي لطيف سائين کڻندي سمجهائي ته ويهي ڪنڊ ڪاپو ڪر، گهتون گوهيون ڇڏ، نوائڻ نٽائڻ ڇڏ ۽ ڪنڊ ۾ ويهي ٿانيڪو ٿي پورهيو ڪر ۽ پوء جڏهن ائين اهڙي طريقي سان پورهيو ڪندين ته پوء ته صرافاڻي سڏ مرڪيو هوند مٽائين. پوء جڏهن توکي صراف جو يعني جيڪي پرکيندڙ، حساب ڪندڙ، ليکو چوکو ڪندڙ هوندا، انهن وٽ جڏهن توکي سڏ ٿيندو ته پوء تون مرڪي مٽائيندي، خوش هوندي. سو نه ساريڪا هٿڙا، ڪوهه نه ڪتين رڏ، ويهي ڪنڊ ڪاپو ڪر، گهتون گوهيون ڇڏ. ته صرافاڻي سڏ، مرڪيو هوند مٽائين.